۽ صرف. واهه اهو سنگت اڄ چاچو اسان کي ڪراچي گهمائڻ لاء وٺي آيو هو سو هينئر چئي پيو ته هلون ٿا سي ويو گهمڻ سمنڊ جي ڀرسان. پنهنجي خرچ به ٿيندو هلي جو. ٻڌڻ ۾ اچي ٿو ته سمنڊ به صفا چڙهيل آ الله خير ڪري ائين نه جو ڇڙن جو ليڊر صفا لڙيو هليو وڃي. پوء هاڻي ڏسون پيا ٿا ته ڇا آهي ڇا ناهي. ٻڌو ته ڏاڍو آ سي ويو جي باري ۾. هلون ٿا پوء اتي هلا. اها سنگت اسان جيڪو سو پهچي ويا آهيون هي سي ويو روڊ پويون ۽ سامهون اهو چاچو چئي ٿو ته اهو جيڪو اهو اهو ڪوٺو ٺهيل آهي اهو جيڪو آهي اهو چونڪي مونڪي الائي ڇا چوندا آهن اهو آهي معنيٰ ٻار جيڪي آهن اهي کيڏن پيا ٿا معنيٰ گاڏا ٻاڏا هلائن پيا ٿا پر هڪڙو صلاح مان توهان کي دل وارو ڏيڻ ٿو چاهيان مولا جو قسم آ ڀاء سي وي او گهمو ڪراچي ۾ هتي ڇڙي جي لاء ڪو به ويڪنسي ناهي چاچو ٻڌي پيو ٿو هتي جيڪو سي وي او ۾ گهمڻ ايندو آ اهو جيڪي ايندا اهي ايندا جوڙي وارا جنھن جون جوڙيون آهن اهي هتي گهمي ٿا سگهن اسان جهڙا ڇڙا آهن نه اهي معنيٰ پنهنجو پتو ساڙڻ لاء هتي اچي ٿا سگهن رت ساڙڻ لاء اچي ٿا سگهن ڇو جو هتي اهڙا ڪارا ڪارا ڪوئي منهان جيڪي ماڻهو آهن نه انهن سان به جوڙيون جوڙيون. انهن سان به اهڙيون سهڻيون سهڻيون ڇوڪريون آهن تان ڏسندؤ ڇڙا نه مولا ٿو ڄاڻي رت سڙي ويندؤ يار هي. مان ڪهڙيون ڳالهيون ڪيان يار توهان سان مولا جو قسم آ اندر ٿو سڙي. حقيقت توهان جي اڳيان اها سڄي ڏسو پاڻ ٿا. هي هلون پيا ٿا اڳتي ڏسون ٿا ڇا ٿو ٿئي. اهو جيڪو پارڪ آ سنگت اهو اٿس سي وارو چاچي ڪراڙي ٻڌايو آ ته هتي معنيٰ ڪلهه شام جو آيا هئاسين اسان گهمڻ ته اتي جيڪو آ سو ائين نوريئڙي مهانڊي وارا ماڻهو هجن پر انهن سان اهڙيون سهڻيون سهڻيون ڇوڪريون ويٺيون هونديون جو اندر پيو سڙي ادا بس برداشت ڪرڻو پوندو آ اسان ڇڙن کي جنهن جي جوڙي ناهي اهو پنهنجو رت ساڙيندو آ منهنجا ڀاء. ۽ ٻيو هي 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 جيڪو هي پيپسي ۽ هو ڇا ڇا پيل آهي اهو اهي آهن نه انهي ۾ انهي ۾ پاڻ وٽ ڏهين روپين جو ڍٻل ٿو ملي ڏهين روپين جو ڍٻل سائين وري خبر اٿئي هتي گهڻي ۾ ڏيندو سائين سو 260 240 ۽ پڇا ڪندين هنن کان. ته هي خبر اٿئي ڇا چوندئي، اڙي ڀائي يي هو هي زنگر برگر هي. هاڻي زنگر برگر هي ته زنگر برگر وري ڇا آهي، اندر ايترڙي ٻوٽڙي هڪڙي وجهي ڇڏيندس، بصر وجهندا، وري اهو گوبي جا ٽڪرا ٽڪرا وجهندا، هاڻي سائين هي 240 روپيه جو آهي. اڙي قرآن تمهارا پاڙ پٽي گوبي هو 15 روپيه ڪلو هي. بصر ايڏا ٽڪرا ٽڪرا هم ويسي هم ڪو ادھر سلاد ۾ ديتا هي اتي هڻ ته ڍٻل جا 240 روپيا يار ڪرائي ڇا سو بابا ڳالهه اها آهي جي جي جوڙي آهي اهو گهمي ٿو سگهي باقي مون جهڙو ڇڙو جيڪو آ انهن کي ريڪويسٽ آ چپ ڪري بابا ڪم ڪار ڪيو ٻڪريون پنهنجون چرايو باقي هتي گهمڻ جو اسان جو ڪو وس ناهي يار. رهندي رت سڙي ويندو. هي هڪڙا پوء هي ائين ٿي ويا آهن هيڏي ڏسو پوء اسان وارا ڇڙا پويان وڃن ٿا توتڙي منهن ٿي ويا آهن يار. بابا مان هاڻي وڃان ٿو يار واپس پر دعا ڪجو ڀلائي ٿئي يار.